ninku markuu dhex tago waa waddankiisii buu dhex joogaa, waa calankiisii iyo waddankiisii buu ka mid yahay. Doqonkii aabbiye ahaaye waalna ninkii shaydaanka la sheekaysanayey ee shaydaanka caabudayey maanta uu gebagabeeyey Itoobiya. Annagana waa nasrigeennii iyo farxaddeennii, gaar ahaan haddaan nahay duryadda Sheekh Ciise Weyn. Soomaali oo dhanna cadowgeygu waa Itoobiya amxaaro, amxaarana ilaahay inuu baabiyaan u aamin leenahay. ilaahay inuu baabiyo uu kala diro u taladooda ilaahay saa isku weydaariyaan habeen dharaar ku duceeya. Waalidiisii iyo doqonnimadiisii maanta waxay la gashay inuu madaxdii Afrika, inuu Soomaaliya nacam ku dhex bahdili karayo. Meeshan ay joogaan uma haysto inayna adisababa ahayn, adisababa ay ku taallaa, laakiin wuxuu haystay gurigii aarad jilo ku yaallay inuu xasan sheekh imiday, dameerkii cagaha weynaa ee inuu cumar geelay, cagabaruur ismaaciil cagabaruur. Anu waan kugu aqaanay doqonnimada, waa inaga arkay sawirkiisa sida loo huruufayo ee laysugu kacsan yahay. Fidmadan oo dhanna geeska Afrika isagaa ka bilaabay, ilaahayna labadii dadu heshiisa dar alle u culloobaan. Maanta dhexdaada ma ka qarxday ilaahay? Waxaan baryayaa xasan sheekh inuu dowladda Soomaaliyeed iyo ummadda Soomaaliyeed uga dhigo nasrigii ilaahay u keenay, nasrigii ilaahay u keenay geeska Afrika, min Suudaan ilaa Kenya ilaa Uganda, kiisima inuu ilaahay ka dhigo. xasan sheekh waa geesi weeye, khudbad qurux badan uu ka akhriyey isagoo sharaf leh oo si qurux badan u socdana uu ka dhaadhacay isagoo qurux badanna Muqdisho ku soo noqday, caasimadii Soomaaliyeed. Maanta waqti baanan hayne, waa inoo yahay Muqdisho weeyaan. Muqdisho ayaa ku horeynaya, meesha ugu horeysa maalintan tigirka goosto waa Muqdisho. Waana soo socdaa meeshii aan aqaanay, xamarcadday waanu soo soconnaa. Waa caasimadeedu, waa muraayadii Soomaaliyeed weeyaan. Meeshaasay ammaan ka weydayna Cumar, tolkiiba ammaan ka waayey. Ilaahay kor ha u qaado Soomaali hadday baabaada, anaguna waan baaba'aynaa. Cadowgayagu Soomaali oo dhan buu cadow ku yahay. Dadka galbeedka lagu laynayo ee maatidii caruurta leh ee dadka Ciise, waxa lagu dilayo waa magaca Soomaaliyeed, waxa lagu dilayo waa deyr inaan la jabiyo la doonayo. Laakiin Soomaalidu waxay tiraahdaa shisheeye nin u xagliyaayey, miyuu xushmad leeyahay inuu Cumar shisheeye u xaglinayey? Amxaarkii iyo qotidii iyo oromadii cagaweynow aad u xadlinaysay, maanta ma kugu dhex baadishaad sababa? Maanta orom la guumaysanaya boqolaal kun oo sano oo kursi loo dhiibay, maanta ma kugu dhex baadilay? Horta annaga farxad bay noo tahay. Dad baa u haysta oo xasan sheekh haysta. War xasan sheekh waa geesi, geesi weeye, wuxuuna gudanayay. Xasan sheekh ma aha labeeroo gamba yara, labeeroo dumar ah oo isdiriray oo kala cadhooday oo anu gurigeyga tegi maayo. Guri maahayn wuxuu tegayay, waa dowlad, waa qaran Soomaaliya, waa Soomaali oo dhan ayuu madaxweyne u yahay xasan sheekh. Min Jabuuti ilaa Las Casayr ilaa Las Gambooni ayuu xukumaa. Inuu Cumar waa shisheeye kaalkaal, shisheeye ninuu xagliyana ma leh faa'iido. Waa cadow weeye, cadow weeyaan inuu Cumar waa cadow Soomaaliyeed. Laakiin geesinimuu sameeyey. Laakiin xasan sheekh, waxaan ka codsanaynaa halkii aan doonaynay maanta taagan tahay. waxaana dadka reer Jabuuti u sheegayaa, gaar ahaan aan u sheegayaa duryadda Sheekh Ciise Weli, inkastoon waqti haysan, waxaa la dhex meeraysiinayaa baryahan. Maxaa la yidhaahdaaye inaanini daawadsiiyo sheekooyin beena halkani la daawada. 2015 weeye waa kan. waa karuura iyo lughaya daawada saxagama aragtaan baalka iga madoomaatay raali ahaada. muhiimiyadda kaliya waa tani, ragga xagga orordaya waa reerkii Hiraam. hadalkaan doonaya heesta uma baahnin. ninka xagga ka soo dhaadhacaya waa Maxamed Jaamacweyne, waa 2015 meesheeda dhex taala wadarki doontiin.
ده بلاو هذلك قرير عاو إلاو نحرستي ماشي هذا كده داون دوتين يوتيوب كان مكان داوتين يو والله بده يكون يشان يا طبانكي وحي تجين محارة هذا جوبن جوبن بيسود داونين عجلة دهن لبده يكون يوس لحية طبانكينا أون ولا قريرة وعطي سينامي جد عي مسيبوين كي دبيعي وكده عين محارة هذا يزيلع يلوك هيا دول باقو عي أو لواي مركع عينك جبوتي دولة الصومالي أود ملهاين كسو قادو ciidan ki jabuuti iyo helicopteradoodii baa u gurmaday imanka inta la soo gooyay laga dhigaya inuu ismaaciil umar u gurmanayo u bada ee Ethiopia zeyla iyo lugahay badan ay doonaysaa inay qaadato inuu daafacayo oo maxamed jaamac dhex joogo kaana waa nidaawadsiinaya waxa la soo dhex dhigay maxay ahayd ee TikTok-ga ajalada la soo gooyay waa ka ciidan ki jabuuti warbeenta iska daaya dadka Soomaaliyadu siyaasad xumada iska daaya inuu umar waa cadawga Soomaaliyeed inu umar farasiis buu shaqeeyaa ana runtii ni sheegay Soomaali dhulkeegana waxa doonaysa inay qaadato maxaa jiraaday cadawga doonaya inuu qaato qurbaha kamida yahuud maraykan iyo farasiis waliba gaar ahaan farasiis ciidankii badda u tababaray wax kasta u tababaray ninkii dhanaa ciidanka badda tababaray ciidamada Itoobiya tababaray wuxuu yiri war ciidanka Itoobiya badda loo tababaray maxay tahay maxaa dhacay de Itoobiya badba ma leh xaqiiq loo wadaa arrimo laga shaqeynayay oo la doonayo dhulka inay lagu wareejiyo oo badda Soomaaliyeed la qaato in Umar uu ku jiro uu ka shaqeynayay in Umar wuxuu Faransiis oo goleyn ma saahi karo mustacmar buu shaqeeyaa laakiin mustacmar waxba naga ma qaadayo awowyadayo iyo aabayaashayo iyo wiilal iyo gabdho annaga u dhimanay danaakiilana mid baan u sheegayaa inagu maacoog iska cuna kartisi sauvage dadkii ku dhashay baanahay ragii calanka keenay ee dalka u dhintay iyo aabayaashood ayaanu nahay annagu ما عوجا سيعنا ما عوجا حاجة وسي درجة حلكني ويل يا جبر بايجا جمقان رجع جبال لجو جرينا دمانتود إسماعيل عمر باح حوض حير حري وحنا حير حري ننجس يودي ده إنسان أخل ملح فرحي بكا أنا بريبا نزدور تاجية كي وجود دم بي قحوت ما هيستمحر هيد قحوتيجا إن هاي هيدي أي الهيست دوان إمك شقده لجيري بكاع هاد ناكتي هذا القاضي تضرب لبع شكهر أي أنت أي عفرت وكوك عاي أي هذا اللي اللي سميني أنا نديسين دون أي ذا كوك عصام أي ذا وحنا ما حير كرتو وحنا مد متو جن كرتاه نك الله دونا يا إنا العنو هدو وزيري هاي أي لو سو ديبا لبع شكهر بين شكتي ما أنت يصدحنا أي السجا يألوفو ألوف الدمي ناكت لبضكون ألوف لبضكون وزيرة ده عربات أي هذا القاضي وزيرة دو والقو دريا ما فيش طبع مرقة كوبادي ما مغلي جرتين والا صوادح مريا بالعاني سنك عيسى الله عنو ميل كستونين عيسى في دينا وحالا كينا هدو قدو برسي هاي هدو يساقي هاي هدو هبر أولي هاي هدو يهي محالي راداي دناكيلو صدح ده ساقا تكوراسي دينا تعانقو ما عوغا هكدر جان بريما تسي دونا واكن وار اسماعيل عمر دافعو وحالا دوني عيسى من اللي سكوكين درو إنان إني قيبيو قيب يحكم بها هيد عيسانا حمانتي تضبيع أفرت سنة اللي شقيني أيام ماتف كلا درتاي هيدا لكن الحمد لله بقول كي بشان يا سقاشن مات عيسى وحوا فهنسيني هاي عدو بي سنة وقوي هاي نمك الراديو إذا صافر تينا وار عيسى وحن الله صعدا بري ما نزالو شريح دونا واعتنا إلى الدعوضة تيك لنا تكلنا عن التسيا واعتنا تكلنا مركو دريس كسيتو ومركو سيدا قحوتيك ودادين عيسى بمحال راضي يعني بوسكتك و هليكوبتر تكون سعودي و نكي لورنج اللي كان لابد يكون لي حتى منك شعبك انت ليه ماشي جوا و عيسى او يكون لا عيسى و كبير دونك نيل سانسون ها وكا سما ركتان وكا بدو قتلت العصر من حوين سكايس
نصيبة دعدي فنان هدقي سنينة كذابك دوتكو قيبا حنانة واك بدو وحيانا نيسو صورينا واكوان عيدا كي جبوتي ويركبت بتقصو دا دعيا واك وركاس ودركي سيني بالك ايغي رم مدو او فيديو غزان اني ما تسوان او غهي او حقي غبا مدو مدو وزغلينيا موبيل كا ايغي رحن ان شاء الله موبيل في عم بنا اي سو قادنيا وحن يدي وينيغا اركايا بنت اني نغو شيكيني وا سي لو يراهدو عيسى غلبيد كشلي ملكي ليليني محل لو غورمن واي كواني واها وا ماما سنو دولته جبوتا او غورمتي وار فيلن كان وان دمهيناي فيلن كان وان اوغاني عيسى قيبي او حكم guban horaad uga soo falaxaratay haduu horoon yahay haduu furlabay yahay degmo kasto ciise degan yahay iyo dhul kasto ciise degan yahay lix daaqala ciise nina kama maqno guban xara galbeedba way degan yihiin maasan badar xaan weel walaga badan yahay oo waxa degan xarada carab weyn xasan ba degan oo kasoo ziyarta cal sabiix oo aabood ku aasan yahay casamo odiga ka tafirmeen way wada degan yihiin ciisan oo wada dhintay kuwan wada qaybinayna ciiso waa la isku kiindiraya عدو بان اني سمعين ايا واحا اقو قرمان ايان كوي هوبك قري اي قلبيتك كل اين اي كتل اجري اسماعيل عمر يحلف دي الساهد يبادو قاعد تطلاب سانا ايا دول كالحيطا اقو موتل قلين باهد ماركو ايراك طرادا كو دار دعيو واحا اقو قرمان ايان بلا آدة النمو دولب حوق لكما ديسنا صوماليا كما ديسنين دول بان لواي اي لوغ هيا كميدا الى هينو عادلي هاي ريالك قدو بورسي انتو قادين الدجيان ريالك عبا فرلبي أي مالي المجالي الدجين أي ماشي ودي قاضي بض بين نقطة إلهي كوابض ضدك إلى هيد دقمة دور دجانا ور أمان نصية ور أبتي معنا هيكل هانا بورتي أي ود دجانا نروك بنانا دجانا أنت بورتي باب بعض أي الذهب هي بيضر دريا ماشي وجب بيا بدن جبن ما تولك هيا بورتي بيا كسو بودي ويا بيا وبيجو دورك هاسم مرا أي كجنا دورك عيسى وبيجو من نضشو مرا من نضورك هاسو مرا سدر محل رضاي حد قالوا كله وبيجو أوجو بدن بيها إمك جبوتي وحلاص القائد كرلايا قوحي ليهن قوة بيليهن قصبة ذيو بهينهن قوة داقبتا ما تروا بهينهن لوجو تلاجلا يوجونية محد محد عبي لذين بموزين بيها دجالة لعكتي والله عني لعكتي شينا هلا قصة ما هذي قصبة ذه لوجو جلين لها على سبيح عبي لهيد جبوتي عبي لهيد هديك لا قصبة ذو وضع قرحيان سيد أوديهن ويقرحيان إنا يروح نركير على سبيحة وما طلع حرق ده محرقون بدك جريسي محرق شامر نما دل كعويسك عليا نت شد ما تبر يرو هدا نقول كي ويدان وتشن ويدان وتسدافين ويدان رجع عنا كي نيك هري تيو يكبر ولا حري ولا جردلي قاربا اللي دلوا يوم يتكو جلاسي ولا لي قبضة لهايل لكن ويديدين ويكدن تان وحير هذا جوميس قادن ما ينو كيف فرانسيسكا يا كماتن هايستا كفرانسيسكا ولي برونا فرانسيسكو نينك جيسيجي هادو مساجد كجلا كمو دبجلين كمان سوساري لكن اسماعيل عمر وإني بابي وإني بابي دول كنا نقيب سري إنه جبوت كفر حشة وبحيا ومرك دمنا سعودي جتقو ضانية ورما هيسان النجو هدي كلا ترى وصار نقول يا مركي اللي حاد وصار صعدا هادو صار نقول وينا فيلن كلو وضع ولغسي إلى عليو سيدي محرر داي إن ماشي محايد إن أفريكان كا ان كونغ برازيل وكله كونغ كيشاسا وكله ايو سمينا يا دليتو كدغي يا مخرا كي بارلمانكا اسغونا او كودل الىلينيا وراني ما بدن او ني شرحي لها بريبا ني شرحي دونا انا بين ني شيغين عيسى ان لا اسكو درو لا كلا فرفرو ني شيشهي او حق لياي حشمت يا بلا ادتينما ملين عمر رقعد خيردين اسكو سودا وانا فهني بكاء عيان بيان تكسي دمبيسا اي قرحيسا اي سشيغيسا كل بننك اللو باهن يهي اينا اللعون اللدون ايو باعجلة ديد اللو سو ديبا سيشاك بالا يرهضا
إنا كيمات هايستي أو نارسك وحوتيك هايستي إم إنا كاسي وداد بوها حقي سو قدني وحا عنطي ودولة جيبوتي بكاعنا أفايانك أوفر دي لندن ويان إسماعيل عمر بايش كتي كاني عيسى بابي بالغو يولي كرسي كانا ونيو دي بينا إسماعيل عمر بنيو دي بي إسماعيل عمر يا إني إني قلنا تشاني إسماعيل نن أكوشا قيستو أمبو ولا شدا مركا لوني قاعتك استبا أنو وكو بابين نكو مركو حاقو ديري هاي إلهي باللجرة حداد دمتنا آخرنا شهيد باطو ميل في عمبا تيجي ودردنتا كو تلقل لكينا إنا دور دمتان ديگا او دادسان أدس دافسان نكان عقاها برورا لي عنجيرا دي توبية كو سوكوري إنا الدباي إنا بابي نكان وانكي ديارة دا تدبية تدباتن كي حبشي دا مركي إمين إينا مقدشو ليرني صومالي الله سعلا والعلي ديارة دي إساقانا إسا شاقينو دقون يهي بوق بوق قري لان فانكو كهلا أي بوق يو قري أيو كو قري واجي أنا للسعودي وفتيجي حبشي دا اللي علي مقدشو أيان للسعودي بيولي هذا نوش قيب حاكا قلي هذيك ريا حسن حشو هذا دا نوش قيني أنا هذا دحفر دي كاي ربح صغري متقرريسين بلا لبرير قضي اللي أوريني قطيات باردشي قطيات قطيض واحد دشوا إني نلف لهين إلا قطيض بعيد هو يده حسن يدرسه وارر عقال واحد قال درنا بكون دشة قطيض بعد دشة إسماعيل ينا إنا نح أرادو أرادو إيتوبيا جوكتا إيتوبيا لحسابتن بساسين تو إيتوبيا كده حسم يستي آيات كم يتهاي كوا بساسين تا وإيتوبيا كده حسم يستي آيات هاي وان كدوري وايو والله دورا قرابة دا. لكن أنا هذا كبار يا دتك ما دام وحي أتكش قيسين يسين يا بصاص كي أزداد تكش قيسين يسين أت قرال جوجين ويدي سجود يسون خاصة عن كل هذا جميلة ظاهر أنا وين ودي جوجانا وانو وضع الشيء جاي شقيصة هذا قال ده جوك تاي إلى قطيات باكو ده شيء قطيات واحد ده شوكة الماء ده شنن نف ماله إلى أبي أبتي أبي أبتي جايا هذا هذي الصلاة يا بالك أنا سير شرق رايا قولي وقولني مو نقص وين هذا الكي هذا الكي بعد على قدي جيسيا أو محل راح ديسيكا هزيلة وتفير تيسي صدح بقول وتفير أيوك سو جيدا وكا واحد قطيضه النار دلين أت بعد هذي الصلاة يا قولي وقولني وانت الكيو سير الشرق رايا أنت أصلا وانوش يا ولي بالمحل هذا يعني الم ظاهر برالنا جيسيا بعد كده لطيه لكن هذه قطيات باكو دشيد محنكو سمين. السلام عليكم ورحمة الله وبركاته.